السلام عليكم، معكم الأستاذ منير شوبوا، أستاذ اللغة الفرنسية. اليوم إن شاء الله راح نشوفوا الجزء الثاني تاع لا فوا أكتيف إي لا فوا باسيف، يعني المبني للمعلوم والمبني للمجهول. وراح نشوفوا ثاني مع هذا الجزء الثاني هذا، راح نشوفوا لي طون دو لوكسيليير إتر، معناتها الأزمنة تاع لوكسيليير إتر. خطر مهم جدا أنك تعرف كيفاش تصرف لو فيرب إتر في جميع الأزمنة. وراح نشوفوا تانيت لو بارتيسيب باسي، اسم المفعول، كيفاش نجيبوا البارتيسيب باسي، كيفاش نفورميوه، كيفاش نخدموه بطريقه فريمون سهله. ما شكيتش من اليوم، ما شكيتش كي تشوف هاد لا فيديو راح تجيك صعيبه لا فوا اكتيف لا فوا باسيف. دونك نروحوا بدون اطاله لا فورماسيون تاعنا والدرس تاعنا. الو اللي مازال ما شافش الجزء الاول نحطه لكم في الرابط، روحوا شوفوا هاد لا فيديو، كملوا حتى للاخر، شوفوا عاودوا شوفوا الجزء الاول وعاودوا وليوا لهاد لا فيديو، بس تشوفوها زوج ثلاث خطرات سي بون، راكم تهنيتوا من هاد الدرس. الوغ في السومير واش راح نشوفوا؟ اول حاجه راح نشوفوا لي فيليير كونسيرني، الشعب اللي يديروا هاد الدرس. نديروا تيت انتروداكسيون، نديروا مقدمه، نشوفو نديرو ان رابيل تاع لا ريغل، نشوفو ان تي رابيل تاع لا ريغل، نذكرو بالقاعده لو طون دو لوكسيليير اتر، نشوفو الازمنه تاع لوكسيليير اتر، نشوفو لو بارتيسيب باسي تاع اسم المفعول تاع اللي يجي في لا فوا اكتيف لا فوا باسيف. ثانيت نشوفو لاكور دو بارتيسيب باسي، توافق اسم المفعول. نشوفو ثانيت لي كاستيون لي طيحو في الباك. واخيرا on va faire des applications anta sur un sujet du bac. Ndiro tatbiqat anta nhallo سؤال تاع باكالوريا. دونك تبعوا حتى الاخر، اختار في الاخر، سي تري تري امبورطون تشوفوا كيفاش نطبقوا طريقه عمل اللي ما تخليناش نغلطوا في لا فوا با اكتيف ولا فوا لا فوا باسيف. الوغ نروحو للسلايد سويفون. شكون هما لي فيليير كونسيرني، شكون هما الشعب لي راهم رايحين يديروا هاد الدرس ولا لي خصهم هاد الدرس. الوغ هاد لا لوسون الكونسيرن توت لي فيليير، معنتها جميع الشعب لازم يركزوا في هاد الدرس، لانه هاد الدرس هذا يطيح بالبزاف في البكالوريا. Alors, on peut la retrouver dans tous les sujets du bac. Maintenant, had la leçon ou la question qui va être posée dans la voie active, la voie passive, on va la trouver dans les sujets du bac. Que ce soit langue, que ce soit lettres, que ce soit les scientifiques, que ce soit le projet 1, que ce soit le projet 2, que ce soit le projet 3, le projet 4. Gars, les filières ou gars. الوحدات ولا لي بروجي تمهم هاد لا لوسون. الوغ اون بتيت انتروداكسيون. الوغ دون لا فوا اكتيف معناتها في المبني للمعلوم، نو افون لو سوجي بلس لو فيرب بلس لو سي او دي، يقدر يكون بيناتهم ادجكتيف ادفيرب داكور، يقدر يكون تقدر تكون صفه، يقدر يكون ظرف داكور. الوغ لازم يكون عندكم الفاعل والمفعول به المباشر. جو بريسيز بيان لو كومبليمون دوبجي ديريكت، المفعول به المباشر. الا ما كانش سي او دي كاش كيفاش نديرو لا ترانسفورماسيون. الوغ دون لا فوا باسيف في لا فوا اكتيف، نعاود نولي في لا فوا اكتيف، سوجي هو اللي يقوم بالفعل. دون لا فوا باسيف nous avons le complément d'objet de la voix active. لازم يكون عندكم le verbe être اللي تكون، لازم يكون عندكم le participe passé. دونك باش نفرق بين la voix active ou la voix passive، le verbe être، اذا لقيت le verbe être عرف بلي راك دير في la voix passive. دونك être participe passé par plus le sujet de la voix active زائد لو سوجي تاع لا فوا اكتيف. معناتها لازم يكون عندكم المفعول به المباشر، موراه يكون لو فيرب اتر ليكن،
يكون موراه المبني للمعلوم، ويكون في الاخير الفاعل، الفاعل اللي جا في بلاصه سي او دي تاع لا فوا اكتيف. alors le complément d'objet de la voix active plus être plus ou là le complément d'objet de la voix active plus être plus participe passé معناتها هذا احتمال ثاني يقدر يكون عندكم سي او دي تاع لا فوا اكتيف plus être plus participe passé ou ما كاش الفاعل داكور مفعول به المباشر ليكون المبني للمعلوم نشوفه من بعد وقتاش تكون هاد لا سيتوياسيون نروحوا للسلايد سويفون نديروا ان تي رابيل دو لا ريغل دو لا لوسون تذكير بقاعده الدرس معناتها اللي ما شافش الدرس في لا بروميير فيديو راني راح نعاودوا لهنايا alors نعرفوا بلي حنا لازم يكون عندنا ان سوجي ان فيرب ان كومبليمون دوبجي ديريكت ان سي او دي معناتها لازم يكون عندنا الفاعل الفعل والمفعول به هذه وين في لا فوا اكتيف لازم يكونوا هادو باش نقدروا نديروا لا ترانسفورماسيون باش نقدروا نديروا التحويل هكذا ليكيب نعطيكم مثال لي ميدسان هو السوجي او بالاحمر سواني يداويو يبريو هاوليك لو فيرب لي بليسي لو سي او دي لي ميدسان سواني كي لي بليسي alors كيفاش نديرو لا ترانسفورماسيون كيفاش نحولو من لا فوا اكتيف لا فوا باسيف ندير اون انفيرس لو سوجي و لو كومبليمون دوبجي ديريكت معناتها سوجي في بلاص سي او دي و سي او دي في بلاص لو سوجي هكذا ليكيب اعكس مكان الفاعل والمفعول به مباشر اكزومبل هايليك لي ميدسان سوان لي بليسي هاو عندنا سوجي فيرب سي او دي هنا لا فراز راهي في المبني للمعلوم راهي اكتيف علاش راهي اكتيف ما فيهاش اتر هاي لا بروميير هاي لا ترانسفورماسيون لي بليسي سون سواني بار لي ميدسان شوفوا واش درنا لي ميدسان حطيناها في بلاص سي او دي و لي بليسي حطيناهم في بلاصه لو سوجي عكسنا سهله هذه سهله بالبزاف داكور دونك لا دوزيام فراز الي ا لا فورم باسيف راهي في المبني للمجهول علاش راهي في المبني للمجهول خاطر فيها اتر سون مور لي بليسي او عندكم سون دونك دون لا فوا باسيف في المبني للمجهول اون اجوت لوكسيليير اتر نزيد لوكسيليير اتر اللي هو راهو في البريزون سون صح علاش راهو في البريزون هذا لو فيرب اتر l'auxiliaire être هذا علاش راهو في البريزون راهو في البريزون على خاطر لو طون دو فيرب لو طون دو فيرب معناتها زمن الفعل تاع لا فوا اكتيف اللي هو سواني كوم تبعوا فيا طلعوا الفوقه كامل لي ميديسان سواني هذاك الفعل سوان راهو في البريزون راهو في البريزون في المبني للمعلوم دونك اتر لازم يكون في البريزون اتر دائما يتبع لوكسيليير ات دائما يتبع الفعل اللي راهو في لا فوا اكتيف لوكسيليير ات اللي راهي في لا فوا باسيف تبع الزمن تاع الفعل اللي راهو في لا فوا اكتيف دونك لو فيرب devient من بعدا لو فيرب devient participe passé اسم المفعول سي بور سا نديرو اسم المفعول من بعدا لو participe passé الفعل سواني هذاك واش راح يولي في لا فوا باسيف راح يولي اسم المفعول راح يولي participe passé ومن بعد واش نديرو راني نوريكم في لي زيتاب لهنايا اون اكورد لو participe passé avec le sujet de la voix passive نربط الparticipe passé نربط الparticipe passé اللي هو في الجمله لي blessés sont soignés par les médecins soignés راني نستر عليه soignés اسم المفعول لي morts sont soignés هذاك يتربط مع لي بليسي معناتها اذا كان لي بليسي اللي راهو سوجي تاع لا فوا باسيف اذا كان في البلوريال بارتيسيپ باسي يكون في البلوريال اذا كان في سينغولي بارتيسيپ باسي يكون في سينغولي معناها نولو لهاد الشيء وفي الاخر اون اجوت بار هذه هي راهي باللون الاصفر بار هكذا ليكيب صح نروحو دوكا
نشوفوا توجور تذكير بقاعده الدرسه، نشوفوا ليكزومبل سويفون، شوفوا معايا المثال سويفون. اون ا امبريزوني لي مانيفيستون، هاد لا فراز راهي على فوا اكتيف، معناتها تم سجن المتظاهرين. عرفنا شكون سجن المتظاهرين ولا ما عرفناش؟ اون مجهول، يقدر يكونوا لي فرونسي، يقدر يكون ما على بالناش. تم سجن المتظاهرين. الوغ كي نجيو نديرو لا ترانسفورماسيون لهنايا، قبل ما نروحو لا ترانسفورماسيون، علاش لا فراز هادي راهي اكتيف؟ بوركوا الي اكتيف؟ Parce qu'il n'y a pas dedans être, mais fais être. Comme tu vois, on a emprisonné les manifestants. Mais qu'est-ce l'auxiliaire être? Donc là, il est actif. Alors, nous allons la phrase. On a en, c'est le sujet. A emprisonné, c'est le verbe. Les manifestants, c'est od. Donc, on a tout le chorot, mais on peut dire la transformation. Sujet, verbe, c'est od. Très bien. Donc, là, nous avons les étapes à suivre. Alors, حاجة الأولى اللي نديروها. Alors, le COD prend la place du sujet de la voix active. Les manifestants. هكذا l'équipe. نكتب les manifestants. تالت حاجة. A emprisonné, راهو في الباسي كومبوزي. Donc, واش لازم ندير كي راهو في الباسي كومبوزي؟ لازم être. Doit être au passé composé. En été. هنا صرفنا être في الباسي كومبوزي. En été. علاش درنا en؟ لخاطر les manifestants, راهو il avec S. D'accord؟ خمسة هاي ليك لي مانيفيستون اون ايتي، كي شغل هنا عندكم il avec s زون ايتي. هم بعدا سيزيام ايتاب لي مانيفيستون، انا دون لو برويون نكتبها il avec s، في البرويون نكتبها il avec s، في المسوده نكتبها il avec s، معناتها راهو بلوريال. معناتها هنا كي ندير لاكور نزيد s في البارتيسيپ باسي، علاش؟ خاطر قلنا لو بارتيسيپ باسي ساكورد اون جونغ اي اون نومبر، يتوافق مع le sujet est à la voix passive. Haïlik. Sah. قبل ما ندير l'accord. Emprisonné, c'est le participe passé تاع a emprisonné. Déjà, راهو عندكم هنايا le participe passé في الباسي كومبوزي. راهو هنايا، هاوليك. راهو عندكم a emprisonné. Emprisonné هو participe passé. علاش راهو مصرف في الباسي كومبوزي؟ الباسي كومبوزي فيه l'auxiliaire être ou la avoir, Zaid emprisonné. Donc, on a comme A, avoir, le présent, plus le participe. Donc, participe passé, on a comme. D'accord? Ça. Emprisonné, ou le participe passé. Alors, comment ça? Alors, parce que le verbe de la voix active, A emprisonné, est conjugué au passé composé, et dans ce dernier, il y a avoir plus le participe passé. Qui m'a fait un comme d'accord? Tout comme participe passé, là, on a déjà. Ça. Ça, 9e chose, 9e étape, où on accorde le participe passé avec le sujet. On l'accorde, les manifestants, alors le pluriel, ont été emprisonnés. Le participe passé, toi, forme, les manifestants. Ça, très bien. Donc, quand on le winner, on part, on a en. Alors, qui connaît comme en, qui la phrase de d'ab en, on هذاك ما نديروش في بلاص سي او دي، يطير يروح ما كاش ما نديروش. ندير لي مانيفيستون اونت ايتي امبريزوني، معناتها لي مانيفيستون متظاهرون ولا متظاهرين ما على باليش، سجينو من طرف كي ما على بالناش، اون ما على بالناش شكون اون، هكذا ليكيب سي بور سا ما درناش اون لهنا. دونك قلنا لي مانيفيستون اونت ايتي امبريزوني. دونك هاد لا فراز لي مانيفيستون اونت ايتي امبريزوني راهي على فوا باسيف، زيد نتاكد من هاد الشيء او فيها اتر ايتي، هكذا ليكيب. دونك il n'y a pas par quand le sujet est en، ما يكونش par، ما نزيدوش par كيما درنا من قبل. علاش؟ خاطر لو سوجي راهو اون، كي يكون لو سوجي اون في la voix active, on dérouche par ou on dérouche le sujet en hadak. Hakda l'équipe. Nous allons du cas l'azmina ta le verbe être. Je vous fais les temps simples. L'azmina l'ghair murakaba. Alors, awel haja le présent,
الوغ هنا ورقة وستيلو تحفظوا كونجوغيزون راهي 80% حفاظة، 20% تفهم شوية، 80% حفاظة. إلا ما تحفظش هاد لا كونجوغيزون ما تكيش دي العلامة الكاملة، ولا ما تكيش دي تو سامبلومون العلامة. الوغ لو بريزون اللي هو الحاضر، جو سوي، tu es، il، elle، on est، nous sommes، vous êtes، il ou elle sont. Le futur simple. Futur simple, معناتها مستقبل البسيط. كيفاش نصرفوا هذا الفعل؟ Je serai، tu seras، il، elle، on sera، nous serons، vous serez، il ou elle avec s seront. في الفيتور دائما نسمع الغ الار غ très important. L'imparfait وشنو هو؟ هو الماضي المستمر. Alors j'étais، حنا نصرفو في être دوكا، j'étais، tu étais، il ou elle en était، nous étions، vous étiez، il ou elle avec s était. Alors بلا ما ننقلكم بلا نقول بالضمائر، بيان ايفيدامون بلا ما نقولكم جو معناتها انا، tu انت ولا انت، il هو، ال اسمحوا لي، ال هي، on نحن، نو نحن، vous انتم ولا انتونا، il avec s هم، elle avec s هن. عندنا لو كونديسيونيل بريزون. كونديسيونيل بريزون هذا وشنو هو؟ الحاضر الشرطي. فاش نصرفوه؟ جو سوري، يشبه شويه لو فيتور، عنده الار تاع الفيتور ولا تيرمينيزون تاع لامبارفي. tu seras، il ou elle en serait، nous serions، vous seriez، il ou elle avec s serait. je serai ça اكون. alors être معناتها لي تكون، معناتها ça اكون، اكون كن، etc. سوف نكون، سوف عباليش أنا نكون، ما على باليش أنا هذيك فاش يتصرفوها بالعربية. سانسيرمون ليسونسيال أنتم حفظوهم كيما راه. alors le temps de l'auxiliaire être في les temps composés. عندنا le passé composé. passé composé هو الماضي المركب. j'ai، كاين غلطه هنايا لازم نصلحوها، ما نقولوش je ai été، j'ai été. j'ai été، tu as été، il، elle، on a été، nous avons été، vous avez été، il ou elle avec s ont été. Alors, qu'est-ce que vous remarquez? تلاحظوا بلي عندنا l'auxiliaire avoir زائد le participe passé تاع être. le participe passé هو تاع être، هو été. ou avoir l'auxiliaire راهو في البريزون. le futur antérieur المستقبل القبلي. j'aurais été، tu auras été، il ou elle en aura été، nous aurons été، vous aurez été، il ou elle avec s auront été. donc on a l'habitude le futur de l'auxiliaire avoir زائد participe passé de être، زائد participe passé. le plus que parfait الماضي القبلي. j'avais été، tu avais été، il ou elle en avait été، nous avions été، vous aviez été، il ou elle avait été. donc raconte la doula maintenant l'imparfait تاع avoir plus participe passé. donc شفتو كان تحفظوا واحد ولا دو فيرب راح يكونوا شغل متسلسلين، راح تكون علاقه بيناتهم. كيما هنا شفنا عندنا l'imparfait ورانا نديرو في لو بلوس كو بارفي. فيتور انتيريور راهو عندنا الفيتور، راكم تشوفوا تحفظوا ان طون زمن راح يخرج لكم في ان اوتر طون كومبوزي.
نشوفوا دوكا لو كونديسيونيل باسي، شفنا مقبل كونديسيونيل بريزون، دوكا نشوفوا كونديسيونيل باسي. الوغ الماضي الشرطي جوغي ايتي، tu auras été، il ou elle en aurait été، nous aurions été، vous auriez été، il ou elle aurait été. Donc là vous remarquez بلي عندنا avoir le conditionnel présent c'est le participe passé t'a été. Donc participe passé t'a être ou été. Donc comme donc normalement alors comme je fais tout là. نروحو دوكا le participe passé. نعاود نولي برك لي الازمنه تاع être نعاود ونقول اللي ما يحفظهمش غير ما يتكلش يدي علامه كامله في la voix active hein, ou la voix passive. نروحو دوكا le participe passé. Alors, le participe passé se forme à partir d'un verbe. Où je m'en t'as Ism al-maf'ul, y'a'ti mina min al-fi'l. Ism al-maf'ul, le participe passé, n'jibouh mil verbe, n'jibouh mil fi'l. Alors, le participe passé des verbes, l'ikhlasou b'l-er. La terminaison er devient e. Alors, où je m'en n'ahil er, on défi place ta e. Raoulik, des exemples. Le verbe parler, باش يخلص. لازم يكون في الانفينيتيف. لازم ما يكونش مصرف. معناتها انا نسي نرجعو للانفينيتيف باش نفيق بليك ER. Parler, راهو ER. الفعل هذا راهو على الانفينيتيف ما راهوش مصرف. واش ندير؟ في بلاص ال ER ندير E. ويولي لك participe passé. سهلة. Regarder, راهو لك ER. راهو على الانفينيتيف. نحي ال ER ندير في بلاص تو E accent. E. Il voulait qu'on participe passé. Nzid ou hdakhol. Soigner. Idaoui. Soigner ER. Rauf l'infinitif. Nahé ER. Ndir E. A oula qu'on participe passé. Sahla. Njoufou doka. Le participe passé des verbes en IR. Le participe passé t'a les verbes l'ikhlasou bel IR. La terminaison pardon, IR devient I. La terminaison IR devient I. Exemple, finir. Pardon, finir. Le verbe finir, il classe bel IR. Où je n'ai pas le IR, on a fait place à I, et on a un des participes passés. Choisir, il classe bel IR. On a fait le IR, on a fait place à I, on a un des participes passés. Ça, la belle bizarre. Mais lui, on m'a dit, je gâche comme le participe passé. Je suis vraiment les verbes à troisième groupe, je suis à ça. Fournir. Il classe bel IR. Nahou IR, ndiro I ou l'ina participe passé. Akhir verbe partir. IR, parti. Nahou IR, ndiro I ou l'ina participe passé. Donc, un affle IR. IR trace les verbes à deuxième groupe, à troisième groupe. Hein. Qui m'a finir là au deuxième groupe, partir là au troisième groupe. Ou qu'il y a des exceptions. Attention. Alors, le participe passé des verbes du troisième groupe, je suis d'accord avec vous. Alors, ce sont des verbes irréguliers. Il faut faire attention aux exceptions. Le verbe l'ikhlas bel RE, lazim dir lo U. Qa'ida ma rahich tabita. Tqadr tlqa ikhlas bel RE, des fois dir lo T ou des fois dir lo U. Donc ma kach qa'ida tabita lhana. Donc cette règle n'est pas fixe. Hadi el qa'ida laysat tabita. Donc tba'ouha ou lakin ma tbazewch 'aliha. Alors en général, bisifa 'amma نقول بصفة عامة، d'accord؟ La terminaison war devient u. Les verbes l'ikhlasu boire نديرو لهم u. O-I-R نديرو لهم u. La terminaison re devient t ou la u ou la is. هنا ما كاش قاعدة، هنا اللي حاب يخدم صح اللي راهو حاب يتعب يدخل جوجل يدير البارتيسيب باسي تاع لي فيرب دو تخوازيام جروب يمبريميهم يكتبهم ويحفظهم كل يوم يحفظ واحد يضرب طلع عليهم يقراهم اليوم غدوة غير غدوة اكسيتيرا يشفع عليهم كيما حنا قرينا بكري كيما راهم يقراو ولادنا كيما رانا نقريو في المدرسة كيما كاع الناس تقدر عليها. اكزومبل فواغ C'est le verbe voir, yara. Participe passé terre, vu. Alors, nahina war, t'en a fait place à u. Hanaya, qui connaît un tkoum war, qui connaît un tkoum war, qui connaît un tkoum war,
نديرو الاو هذه تقدروا تطبقوها هذه بوار شوفوا او اي ار او نحيناها وار ولا عندنا بو فير لو فيرب فير بوار معناتها يشرب فير يفعل هاي اللي كيخلص بالار او دنا تي ا لا فين اكونشتو ما دناش او دوكا بارتيسيب باسي بالتي vendre هذا ثاني خلاص بالار او راهو فيرب vendre في الانفينيتي في بيع vendu هنا ولينا الاو apprendre يتعلم هاي اللي كيخلص بالار او كيف كيف بصح هنا شوفوا بارتيسيب باسي باش خلاص اي اس ونحينا ماشي غير الار او نحينا الاو والان والدي والار والاو في لو فيرب في الانفينيتيف apprendre دونك لي فيرب Le participe passé des verbes du troisième groupe, il y a jama'a, mais alaykoum ghir tahfdouhom. Google, tqulou al arabi w hafdouhom. Voilà. Donc normalement, on a kemna ma'a le participe passé. Donc on chofou l'accord ta le participe passé. Alors, le qa'ida wach tqoul? Ki nqoul l'accord, ma'nta le participe passé, il tarbat marbout, mortabit, bwach sujet. Alors le participe passé, ism al-maf'oul, s'accorde en genre, qui rôle en genre, معناتها féminin ou la masculin, et en nombre, معناتها singulier ou la pluriel. En genre, féminin, masculin, en nombre, singulier, pluriel. Le nombre ou l'adet. Le genre ou le sexe, معناتها féminin ou la masculin. Avec le sujet. Ma'awash, participe passé, il tarbat ma le sujet. اسم المفعول يتربط مع لو سوجي مع الفاعل اسم المفعول يوافق في النوع والعدد مع الفاعل الو لي بليسي شوفوا المثال هذا لي بليسي اللي شفناه من قبل لي بليسي راهو سوجي راهو فاعل سون سواني او عندنا سون اوكسيليير اتر عندنا سواني soigné, alors au participe passé, ism el mef'oul, par les médecins. Donc, choufou on a soigné, les rahou morts sont, les blessés sont soignés, zidna l'ha, asf l'khad. Alash, khatar blessé, rahou fil pluriel, rahou fil jam'a. Donc, le participe passé, il voulé fil jam'a. Donc, le sujet est féminin, le participe passé prend e à la fin. Et dès qu'un le sujet est féminin, Il a qu'un, par exemple, la blessée, ah, comme tu vois, la blessée, là, il fait le féminin, et soigné, zidna e. Il a qu'un sujet féminin, zido e. Féminin singulier, mofrat. Il a qu'un le sujet, fut pluriel. Le sujet est au féminin pluriel. Mouannet, jama. Le participe passé prend es, zido es à la fin. Ah, il est. Les femmes blessées, Adawa le sujet sont soignés. Je vous dis na e s le e t'as les femmes ou le s t'as le pluriel blessé raou le s les femmes raou le s les raou s mahdouga pluriel donc participe passé t'as le sujet. Le sujet est au singulier. Le sujet raou fil moufrad. Le participe passé ne change pas. Participe passé quand qui m'a ouais il a qu'un le sujet fil moufrad. Participe passé me dit dou l'ouelou. Le blessé est soigné. هايليك لو بليسي اي سواني مازلنا لا او مازلنا لا اس هكذا ليكيب دونك لو سوجي اي تو سينغولييه بلوريال سوجي راهو في المفرد جمع لو بارتيسيپ باسي برون اس سينغولييه بلوريال زيدو اس على فان هايليك لي بليسي راهو في البلوريال سون سواني زدنا اس مفهوم الا ما فهمتوش الا عندكم اسئله ما تنساوش في لي كومونتير طرحوا كاع الاسئله نجاوب باذن الله نجاوب على كلش باذن الله نروحوا دوكا لا كيسيون تاع الباك كيفاش طيح سؤال البكالوريا كيفاش يطيح ركزوا مليح معايا دوكا alors la question la plus souvent posée au bac سؤال اللي غالبا ما يطرح في البكالوريا يعطيك مثال اللي درناه من قبل Les médecins soignent les blessés. C'est-à-dire, la voix active. Regarde.
أطباء يعالجون المصابين. لا كونسين معناتها التعليم واش لازم ندير. يقول لا كونسين واش لازم ندير. يقول لك سوجي تاع باك ترانسفورم ولا يقول لك ريكري بوكو بلوس. يقول لك ريكري عاود اعد ترانسفورم ريكري اعد صياغة كتابة cette phrase en commençant par ou là تلقاو ainsi ويديروا لكم هكذا. شوفوا لا فراز هذه يعطوها لكم هكذا ويقولوا لكم بداو بواش بلي بليسي اعد كتابة هذه الجملة بدءا من لي بليسي. ما راحش يقول لك يا خويا ولا يا اختي ما راحش يقول لك ترانسفورما لا فوا باسيف. وحدك تفهم تقولي الجملة تاعك لي ميدسان سوان لي بليسي. عندك سوجي عندك فيرب عندك كومبليمون دوبجي ديريكت. كي لي ميدسان كوا كو فونتيل يسوان يعالجون يعالجون شكون لي بليسي سي او دي. دونك هاد لا فراز راهي على فوا اكتيف ما فيهاش اتر. دونك نفيق بلي راهي على فوا اكتيف انا نحول على فوا باسيف. دونك لازم نفيق وحدي داكور. هاي لك لي بليسي ويقول لك دبرات لو كنت يا جاوب هكذا. دونك اتونسيون on peut vous donner la phrase à la voix passive vous transformez donc à la voix active. يقدروا يمدوا لكم الجمله هذه بالعكس يقدروا يعطوا لكم la voix passive وانتوما تعاودوا ترجعوها la voix active. تعكسوا برك القاعده. شوف كيما درتوا لي زيتاب تعاودوا تعكسوها. alors هاوليك سؤال تاني اللي كنا نهضروا عليه دوكا قلنا نعكسوا ايتترا. alors les blessés sont soignés par les médecins. جمله هذه راهي في la voix passive. donc il y a l'auxiliaire être fait هاوليك son بالاحمر مسطر. دونك هنايا راهي في لا فوا باسيف. لا كونسين واش تقول لك تعليمه واش راح تقول لك ريكري لا فراز اون كومونسون بار ولا انسي. انت اعاد صياغه الجمله بواش تبدا تبدا بلي ميدسان. هنا شغل راهو يقول لك دير لا ميم شوز من لا فوا اكتيف لا فوا باسيف بصح عاود عاود قلب عاود رجعها لا فوا اكتيف. هاي لك شوفوا دوكا comment je dois faire. j'analyse le verbe passif. لازم نحلل الفعل لي راهو في لا فوا باسيف. عندي son وعندي soigner. عندي son soigner présent passif son soigner son راهو في البريزون و soigner participe passé. اذا كان son في البريزون واش معناتها معناتها soigner ولا قبل ما نولي المعنى تاع سوانيي بارتيسيپ باسي devient un verbe au présent. هذه هي ليكسبليكاسيون سمحوا لي. دونك سوانيي لو بارتيسيپ باسي هذا تاع سوانيي لي راهو مور سون هذا لي راهو مور سون هنايا سوانيي. دونك قلنا سون راهو في البريزون سوانيي هذا راهو بارتيسيپ باسي. حنا كيفاش رجعنا بارتيسيپ باسي؟ كان من قبل في لا فوا اكتيف كان ان verbe au présent. كيفاش نكونفيرمي بلي راهو او بريزون؟ لخاطر عندي سون راهو في البريزون. دونك يكون سون في البريزون بارتيسيپ باسي يولي فيرب في البريزون. نقلبوا القاعده برك هاي لك نرجعوه سواني. علاش نرجعوه سوان في لا فوا اكتيف؟ لخاطر لي ميدسان لي ميدسان il avec s سوان terminaison ent. alors pourquoi? parce que سون est au présent dans la voix passive. علاش soigne alors au présent? parce que son est au présent dans la voix passive. donc on doit supprimer par tenet qu'on transforme de la voix passive à la voix active. la voix active qu'on a mobile adna le sujet le verbe c'est od. donc nahiou par nahiou par les refs jumla hadi les blessés sont soignés par les médecins. voilà donc la réponse sur hadkoun les médecins soignent les blessés. voilà toujours il y a un question n'hésitez pas les commentaires job nous allons à application top au sujet pack 2019 lettres et philo application tadbir à la sujet de pack 2019 la question tu as fait le pack
2019, تاع العام اللي فات. Alors la question واش تقول؟ عطاو لكم اون فراز، مدوا لهم اون فراز في الباك، سات ديرنيير بريزونت بليزيور بيان في. هذه الاخيره ال بريزونت بليزيور بيان في. لي بيان في هو لي بيان في هما كيفاش نقولوا بالعربيه بيان في اشياء ايجابيه ايجابيات. Alors cette dernière présente تمثل ايجابيات كثيره. هاي الترجمه تاعها بالعربيه. Alors سؤال واش قال؟ Alors cette dernière présente plusieurs bienfaits, réécrivez. عاود اكتب هذه الجمله en la commençant ainsi. ابدا هذه الجمله بواش plusieurs bienfaits. هيا دوكا نجاوب par étapes. لازم نكون ميثوديك، لازم تكون عندي طريقة عمل في البرويون. Alors cette dernière نحلل دوكا الجملة. Cette dernière راهي سوجي فاعل، présente راهو verb. فاش راهو لو verb هذا دوك نشوفو. Plusieurs bienfaits COD. Cette dernière qui cette dernière شكون cette dernière هاتي الأخيرة présente هاتي الأخيرة وشا يدير elle présente. صح très bien. Elle présente quoi? Plusieurs bienfaits. Ah, yeah, super. Donc, là, on a la voix active. Alors, là, la voix active. L'ilqal jawab ma taraw faha. La khatar le verbe être ma cache fhad la phrase. Idem ma cache le verbe fhad la phrase ma anta raif la voix active. Deuxième haja. Cette dernière, le sujet. Prend la place du COD. Il a fait place COD. Qui m'a dit que c'est un blé flèche. On dit par avant cette dernière. Haïlik. Cette dernière. Haïlik. Il y a plusieurs bienfaits. On m'a dit que par cette dernière. On a fait place COD. Alors, présente. Le verbe est au full présent. Donc, le verbe est au full présent. Donc, être. Lazim ikoun fil présent. On a dit que c'est un blé flèche. هنايا كي تطبق هاد لا ريغل في الدوا سات ديرنيير دير معاها بار ودير سات ديرنيير عندك نصف نقطة. 4 قلنا بريزونت راهو في البريزون. اتر دو اتر او بريزون. دير اتر في البريزون راهي عندك نص نقطة. تصرف اتر في البريزون مع لو سوجي بليزيور بيان في خلاص راك نجحت. بليزيور بيان في بليزيور بيان في راهو الجمع. نقول ان بيان في il avec s son. Donc on va نطبق étape par étape درجه بدرجه هكذا ليك plusieurs bienfaits sont اني درتو في البريزون. Ils sont par cette dernière هاي ليك تاع numéro 2. Donc هنا ني ربحت نقطه. 6 présent devient participe passé. Alors présent باش يخلص e terminaison تاع البريزون في الverbe du premier groupe présent présenté er. Donc er وش يولي نديرو لها participe passé اللي خلاصو بالـ ER نديرو لهم نديرو له E. ندير الـ E نربح نص نقطة. قبل ما نكمل نربح نص نقطة هذه كاينة حاجة تانية لازم نديرها. Plusieurs bienfaits sont présentés هاني طبقتها sont présentés par cette dernière. وش قعد لي آخر شيء l'accord du participe passé avec le sujet. Plusieurs bienfaits راهو masculin pluriel S. Donc نزيد الـ S مع participe passé. Plusieurs bienfaits sont présentés par cette dernière. On a fait l'alama al-kamila wahdounos ala wahdounos. Hakda l'équipe. Donc rana kemna la formation taana الدرس تاعنا على لا فوا اكتيف لا فوا باسيف. ان شاء الله تكونوا فهمتوا الدرس. شاركونا بالتعليقات بارطاجيو وخلي الفائده تعم نربحوا الاجر في شهر رمضان هذا. يعطيكم الصحه ويلا كتب ربي ان شاء الله اليوم باذن الله راح ندير لكم لا فيديو الدرس تاع لا سوبستي او بلوتو ماشي لي سوبستيتو راح ندير لكم درس تاع لا سوبجيكتيفيتي ولا l'objectivité ou la subjectivité. L'objectivité, le maudouïa, la subjectivité, l'addatia. Donc, l'yom, inshallah, on sort à la sabbora, inshallah. Inshallah, bak, t'kon connexion la basse biha, bach n'tolla aoulkoum l'yom, du haït sa'al, 10 ta'allil, hakdak. Sinon, al khamsa, il a t'la vite fait la vidéo, t'la halkoum du haït al khamsa. Donc, m'l khamsa, ou roh,
5 تاع العشيه وروح تبعوني ان شاء الله، ونورمالمون نحط لكم لا فيديو هذيك ان شاء الله، الا كانت لا كونيكسيون مليحه، سينو نستناو بالك نهار باش تطلع لنا. فوالا نقول لكم سلام عليكم، ما تنساوش تابونيو ويعطيكم الصحه، والسلام عليكم.